السلام عليكم البنات، اليوم جيتكم فيديو جديد ووصفه جديدة. اليوم البنات قلت الله مع هذا البرد وكاع نمشي ندير لكم الرشته ونصورها للبنات الطريقة تاعي كيش نديرها. البنات تجي شابه بزاف، شو هي تقريبا كيما الطعام بصح هي تجي خفيفة على الطعام، اللي ما يبغوش الطعام يسيوها ويردوا لي الخبر. تجي شابه شابه grave، وهذيك la sauce الاخرى تاعها المرقه تاعها تجي بنينه وتجي خفيفة. انا البنات اليوم درتها لكم مرقه حمراء، ما بغيتش نديرها لكم مرقه بيضاء خاطر احنا في الدار ما ناكلوش بزاف مرقه بيضاء على بيها. شوفوا البنات الله الله مع هذا البرد تجي شابه بزاف. البنات ما تنساوليش share comment and subscribe وتبارطاجيو le maximum. partage البنات راكم راقدين. اول حاجة واش نبدا نمشي درت باش جبت شريت الرشته تاعي وجبتها باش نبخرها. شوفوا البنات انا هذه الرشته اللي استعملتها ما جاتنيش كاع مليحة. شوفوا نوعية واحدة اخرى خرج قعدت مع التالي تكورلي. درتي النص تاع ال paquet وحليها غاية يا مدام، حليها غاية، ومن بعد زيدي لها قرصة ملح وشوية زيت وحليها وديريها في الكسكاس تبخر لك. نبخروها البنات كيما الطعام 3 خطرات، وفي خطرات الزوجين غادي نديروا لها الماء، نرشوها بشوية تاع ماء، وتجي هي même في الماكلة تاعها تجي خفيفة بزاف البنات. تاني هي شحال ما كثرتي لها الخضرة شحال ما تجي بنينه. هي الخضرة هي اللي تزينها، صار لها كما الطعام، الخضرة هي اللي تزينها وتجي شابه. سيوها وردوا عليا الخبر البنات. هكا نحلوها bien باش من بعد ما يصرالناش هذوك الكويرات. انا هكاك حليتها غاية ومن بعد كورت لي واحد شوية. انا نجيب الكسكاس تاعي نديرها فيها. هذه التبخيره الاولى، تاعها انا غادي نبخرها 3 خطرات كيما الطعام باش تجينا خفيفة بزاف. نديرها تبخر ونوجدوا المرقه تاعنا. انا المرقه ما غاديش نديرها في الكوكوط، غادي نديرها في هكا مرميطه اللي نطيبوا فيها. هنايا عندي شوية تاع الدجاج ونزيدوا لها 6 معالق زيت. انا ما نبغيش نطيب بالسمن، كل واحد والاختيار تاعه، كاين اللي بغى يطيب بالسمن. انا ندير 6 معالق زيت. ونجيب الخضرة تاعي. الخضرة تاعي راني غسلتها ونقيتها. عندي هنا حبه بصله قسمتها هكا، ما بغيتش نرابيها لاخاطش كي نرابيها تجينا المرقه تاعي ثقيلة شوية. وعندي نص طوماطيشه تاني قسمتها كيما هاك. وعندي الحمص، كمية من الحمص لاخاطش هي يزينها الحمص بزاف، والكابويه والزروديه. و les épices عندي شوية طوماطيش تاع قوطي، الملح، فلفل كحل، وزعفران، وعود قرفه. وانا هنايا البنات عندي كل شيء بارد في بارد، غادي نمرق ما normal بارد، ما غاديش ندير الماء سخون، ونديرها فوق النار طيب لي عادي، نغطيها ونديرها طيب. انا هنا كان عندي الوقت، الا انتي كنتي مقلقة عليها ديريها في الكوكوط. هنا نديرها طيب لي ونمشي نجبد الرشته تاعي، راها بخرت لي التبخيره الاولى. نحلها نخليها شوية تبرد ونقعد نرش عليها الماء، غير شوية تاع ما نرش عليها ونخلطها تاني، نقعد شغلي نحل فيها، فهمتوا؟ وندوقوها est-ce que مالحة ولا مسوسه. الا كانت مسوسه نزيدوها شوية تاع ملح. وهنا البنات نمشي نديرها تبخر لي التبخيره الزاوجه. وهنا البنات شوفوا المرقه تاعي طابت، والخضره تاني تاعي طابت غاية، جبدتها ما بغيتش نخليها طيب لي بزاف باش ما تخسرليش. وهذاك اللحم البنات جبدته قليته، هذاك الدجاج جبدته قليته باش يجيني هكا شوية احمر. شوفوا البنات ها هادي التبخيره تاعي الزوجة، قلحتها تاني نخليها تبرد هكا، نحلها ونرشها شوية تاع ما، ونزيد نديرها التبخيره الثالثة. وهنا البنات رانا جبدناها من التبخيره الثالثة، نديروها direct في الطبسي تاعنا اللي غادي نحطوه فيه الصحن تاعنا. شوفوا البنات والله غير جات رائعة وجات شابه ومشربه وتجي خفيفة خفيفة بزاف. البنات غير سيوها وردوا عليا الخبر، وزيدوا فيها خضرة، نتوما تبغوا ديروا اللفت تبغوا زيدوا، احنا ما نبغوش اللفت في الدار بزاف على بيها ما درتش. نجيبوا هذيك الخضرة اللي قلعناها، قلت لكم قلعوها ما تخلوهاش في المرقه باش ما تزيدش تخسر لكم، نستفوها هكا نديروها شباح تما كان. نجيبوا هذاك الدجاج تاعنا اللي قلت لكم انا مشيت قليته باش هكا يتحمر لي. وهنا البنات هاودي الرشته تاعنا راها واجدة، نقول لكم شهيتكم في الجنة ان شاء الله. شوفوا كي راها جاية الله الله تغوي مع هذيك المرقه، الله الله. نقول لكم البنات شهيتكم في الجنة، وماذا بيكم تعاونوني بال partage وال comments. على بالي مانيش نحط les vidéos بزاف، mais راكو شايفين البنات كانوا عندي فايس اللي ما بقيتش نحط، mais هالايامات ان شاء الله نقعد نحط لكم، نتوما طلعوا la vidéo باش نقعد نحط لكم بزاف. نقول لكم البنات bye bye.